يار منهنجو موري، او مان هتڙي تي يار منهنجو موري، سڄيون اميدون ڇڏئين منهنجون لوڙهي. منهنجا ڪم ته ڏسو، منهنجا هي ڪم ته ڏسو، ڪاٿي دل مون لڳائي آ. هڪ ٺٺينگ سنگت خاطر پنهنجي ننڊڙي ڦٽائي آ. ڪير آهين دوست ۽ هيڏي ڪيئن ڀلجي پيو آهين؟ سائين مان آهيان فنڪار ڦٽاڪو، جي لڳان ته ڌماڪو، نه ته پوء مس آهيان ئي آهيان. اڇا هتي ڪنهن سان ڪم آ توهان جو؟ سائين مان کي هتي هڪڙي سنگت گهرايو آ، چي اچ تنهنجي دعوت آ، تون شهر ۾ اچ، تون ڳوٺ ۾ مري ويو آن، توکي شهر ۾ اسان اوجري کارائينداسي، پاوا کارائينداسي، سجيون کارائينداسي، مان ڏٽن تي چڙهي هتي آيو آن. پوء ڇا اهو توهان سان مليو؟ ڪاڏو، هي ڏيڍ گهنٽو ٿيو آ فون نٿو کڻي. هاڻي فون ڪئي اٿئي ته چئي ٿو مان جو قضيو ٿي ويو آ، مان وڃان ٿو موري. اڙي تنهنجو قضيو ٿيڻو هيو ته پوء تون مان کي گهرايو ڇو قرآن تنهنجون پاڙا پٽي. پوء آخر هاڻي ڇا ٿيندو؟ ڇا هاڻي وتو آن ڪلام ڳائيندو. مان هتڙي تي يار منهنجو سکر، تون هتي ئي آن مان سان ڪرين ٿو مڪر، توکي مان صحيح سڃاتو آ، اڄ کان بعد بند توسان دوستي جو کاتو آ.